چنڊ اڀري ته چوانس، هيء جيڪي آڌيء کان پوء تنهنجي چانڊوڪيء ۾ سڏڪي سڏڪي لکيا آهن، اهي منهنجا نظم ناهن، اهي منهنجي خوابن جا ٽٽل ٽڪڙا آهن، اهي منهنجي قبر جا گل آهن، اهي ريگستان ۾ رڙندڙ اڃايل مورن جون دانهون آهن. اهي منهنجي خوابن جا ٽٽل ٽڪڙا آهن. هڪ هڪ ٽڪڙي ۾ هوء آهي. هوء جنهن کي مون آسمان جيان اوڍيو. هوء جنهن جي پيرن هيٺان زمين جيان وڇاڻس. هوء جيڪو جاڳ جو خواب هو. هوء جنهن جي مٺ ۾ منهنجو ساهه قيدي هو. پر هوء، هوء عام مان خاص نه ٿي سگهيو. هن کي مٿانهين ڏانهن وهڻ نه آيو. هن کي تجارت تي عبور حاصل هيو. هوء پنهنجا خواب کپائڻ جو عادي هو. هيء منهنجا نظم ناهن. هيء منهنجا نظم ناهن. هي منهنجي اکين مان وهندڙ رت ڦڙا آهن. هي منهنجي خوابن جا ٽٽل ٽڪڙا آهن. مون زندگيء جي زمين تي خواب ڪونه پوکيا هئا. مون خوابن جي زمين تي زندگي پوکي هئي. اهي منهنجا بهار رت جي مهڪار جهڙا سندر سپنا رسمن جي آويء جو ٻارڻ ٿي ويا. اجرن صحبن جي آس ۾ جوڀن جو گل ڇڻي ويو. چنڊ اڀري ته چوانس، تنهنجي چانڊوڪيء ۾ هن جو چهرو تڪي تڪي چمڻ جو سپنو سپنو رهجي ويو. نه تون اڀرين نه ڪا ساڀيان جي دري کلي. نه شام گهر ايندي هن منهنجي وارن لاء گجرا آندا، نه مون هن جون آندل چوڙيون پاتيون، نه ئي مون هن جي اڱڻ تي ڇير ڇمڪائي. نه مون هن کي ٻانهن سيراندي ڏئي مسڪرايو، نه هن منهنجي وارن ۾ آڱريون ڦيريون، نه هو منهنجو ٿي سگهيو، نه مان هن جو سڏايو. چنڊ اڀري ته چوانس، هي منهنجا نظم ناهن، هي منهنجي خوابن جا ٽٽل ٽڪڙا آهن. هڪ هڪ ٽڪڙي ۾ هو آهي، هڪ هڪ ٽڪڙي ۾ هو آهي.